la réglementation en matière de contrôle. Vous faites une inspection sana sur un avion de la compagnie. C'est 10,000 téléphone اللي يعيط لك من الفوق. Relâcher, c'est le pavillon national. Est-ce que c'est normal? C'est pas normal. Est-ce que c'est normal? Donc c'est pas normal. Et malheureusement ça continue à fonctionner comme ça parce que c'est pour cela اللي انا قلتها عده مرات والناس لاموني يعني حتى كي يتكلم معايا بلغه الطيران بصح والسب والشتم يعني في دي ريزو ما عندهم حتى معنى surtout quand ça vient de gens qui touchent des salaires énormes يعني quand j'ai vu les messages c'est vraiment يعني تشوف باللي النيفو ما كاش على ذاك اللي كان استعجال فيما يخص وضع هذه الاجونس هذه بالاخر. على سبيل المثال لو انانا يعني لو انانا تدخل دراهم كبار عندها ان بودجي الا ديبلوكي ان بودجي بور لا تور دو كونترول دالجي هي مانيفيك يعني الاخ المخرج اسكو ممكن عندنا الصوره تاع برج المراقبه تاع مطار الجزائر يعني مانيفيك اون اركيتكتور سي اكستراوردينير اي لا هوتور تاعها لي بيرمي انها تشوف كل اخر دونك سا اوغمونت لا سيكوريتي ولكن المشكل ان سكي دور سي لو جيني سيفيل qui a été terminée, elle est belle, elle est opérationnelle. Matériel, voilà, elle n'est pas encore opérationnelle. Et les équipements, et les équipements avec Indra, en espagnol, les équipements, le budget a été débloqué le jour où Indra le donc, alors le problème, attendez, il y a un problème qui est sous-jacent et que les gens ne réalisent pas, c'est l'obsolescence. Vous allez avoir, parce qu'en matière d'aviation, vous n'avez le droit de sélectionner que des produits qui ont une historique. Qui est une traçabilité. يعني كيتطور راك تكون لازم لك ابديتينغ لازم لك تزيد. Non, c'est pas l'updating, c'est ce qui est le plus difficile, mais vous avez des composants électroniques qui ont 15 ans, 20 ans d'âge et qui vont devoir être remplacés par de l'électronique plus moderne. Et c'est le coût aussi, le coût. Alors le coût, c'est pas dire que ça va c'est pas dit que ça va être compatible. C'est pas dit que ça va marcher. أنا تكلمت على مطار الجزائر كان مطار غرداية كان يعني il y a plusieurs tours qui ont été lancés اللي مازال alors que على سبيل المثال le CCR d'Alger le CCR de تمرست l'accident encore من بكري وحنا ندوموندو لان كطيار عسكري انا كنت في مرحله اننا كي نروحوا للصحراء سي يافي با لي راديو تاع لا ار تي ا ليبوك يعني اون بوفي با نافيغي ا موان كي كان ان افيون اللي يدير لك الرولي باسكو كنا براتيكمون ابوندوني يعني سولو موند كيما الفيلم تاع سولو موند ما كاش كونتاكت راديو فكنا نتكلموا في لي سيمينار باسكو جي في بارتي دو سيمينار دو سار ناسيونال يعني السيرش اند ريسكيو le comité SAR national, on a toujours parlé du CCR, que c'était une obligation, c'est un continent que نشوف فرنسا شحال فيها من فير يعني من كونترول ريجونال سي انكرويبل احنا سي ان كونتينون عندنا كونترول ريجونال دالجي يعني سي سي ار دالجي تمرست على سبيل المثال وهذه باش نقولها للاخ مشاهد ماشي ليك لان تعرف انت بالك الدوسي تمرست البروجي اي تي لونسي بار عمار تو ان 2004 ومن بعد انولي لان دخلت فيها طاليس ودخلت فيها نورتروب جرومان ودخلت علاش انولا الله اعلم لان رانا في رمضان وليله عيد ولكن انولا الجزائريين حنا عشنا تالمو هذوك الصوالح هذوك وكل جزائري على بالو علاش انولا يعاود يسورولونس يسانول علاش باسكو السومه تاع هادو ما عجبتناش الى اخره يجي نهار وين الى ايتي رولونسي ان 2016 في 2016 راهو كاين لي زيكري ان المدير تاع لو انانا المديريه تاع لو انانا تقول لك عندي 18 شهر تاع ديلي دو رياليزاسيون من 2016 ل 2020 رانا في 4 سنين. على سبيل المثال باش الاخ المواطن يفهمنا هذا السي سي ار هذا الكونترول ريجونال دو تمرست اللي زدناه فيما يخص يعني التحكم في الاسباس ايريان تاعنا لو كونترول دو الاسباس ايريان الجيريان كنا قادرين ندخلوا به اموال كبيره علاش؟ لان راني نهضر تحت لو كونترول تاع مختص دولي اللي كي نجيبوا لو ترافيك ايريان لو بالونس فير لو سود تو الترافيك كي ترانزيت لان ما كاش طائرات غير اللي تجي للجزائر كانت طائرات اللي تروح لافريقيا اللي تروح للمحيط الهندي المحيط الاطلسي اللي لازم لها تفوت كي تكون عندها اون سيكوريتي سو لو بلان دو كونترول اون فا كري اون ايروي دو سو كوتي يعني طريق جوي في هذاك الطريق الجوي لو سيرفول هذاك يدخلنا دراهم في ديك المرحله يعني كي نقول لك في 2000 لي زاني 2008 2010 il était question ان لو ترافيك كان الحق en 2017 الحق 250,000 موفمون يعني في العام حنا لو فيتور سي بور اريفي ا 500,000 موفمون كي شوز تري بوسيبل في لا بوزيسيون تاع الجزائر جيوغرافيكمون فكانت قادره تدخل لنا 400 مليون دولار في العام يعني التاخر تاع هاد الناس اللي هي مسؤوله على هادو لي بروجي qui coûte de l'argent qui ne rentre pas à l'État
يعني جوسكا كون هاد الناس قاعدين يعني مريحين ونورمال. سو بروجي نو ديمار با il n'est pas opérationnel son enveloppe a été يعني حتى في ما يخص نديروا مشكل. انا بالك انت ما حضرتش، نديروا مشروع في الجزائر نبداوه اليوم on le réalise 20 ans après. réaliser 20 ans après il y a l'inflation. البولون اللي كان يسوى 1000 فرق اليوم او يسوى 20000 غدوه. Je vous ai raconté ce qui est arrivé. J'étais au ministère dans la salle d'attente. Il y avait deux personnes qui discutaient de moi à radio. Je leur demande si c'était des techniciens. Ils me disent on est comptable. Ils me disent oui, c'est 10 ILS. هذه شحال عندها؟ Il y a une année. هذه عام كانوا مازالوا جابوا الكواد باش يشروا لي لاس. Attends, mais je leur ai dit, bon, d'après moi, c'est un projet qui date de 15 ans au moins. C'est sûr. Ils m'ont dit oui. لأن باش الآخر مشاهد يكون على باله هذا لي لاس instrument landing system il n'existe plus maintenant dans les normes. Bon, il existe dans la très haute catégorie, dans la très haute précision. عام أنت كدير مطار كيما هذا, c'est pas pour placer. Là, il y a des technologies, il y a la DS, il y a la DSB, la DSB-IN, il y a des technologies qui ne coûtent vraiment pas cher et qui sont... coûtent moins que l'ILS. Parce que c'est obsolète. غدوة راح لك l'ILS هذا ما تسيبش في المارشي puisque ça avance, ما تسيبش Il y a une technologie, la technologie GPS vous permet de faire une approche sur une piste jusqu'à une hauteur de 250 pieds, qui est un ILS catégorie 1, et beaucoup moins cher. اخي المشاهد زيد نكمل لكم حاجه ان دراهم كبيره رانا مضيعينها ماش تدخل الجزائر بسبب يعني تصرف غير مسؤول للناس اللي هما يعني يزون بيلوتي سي بروجي. لان 400 مليون دولار هذا يقول لك عندها سنوات 400 مليون دولار ونخسر لو ترافيك اللي نفوتوه على لافير تاعنا. يعني سي دان ارجون تاع الشعب الجزائري رانا نضيعوا فيه بسبب تهاون. J'espère, c'est pour cela que l'agence elle est urgente et c'est pour cela que l'autorité de l'agence elle doit dépendre de plus haute autorité parce que من l'aviation civile اللي هي تشرف على l'UNANA وعلى le GSA حتى le GSA le système يعني de parking يعني qui n'a pas fonctionné au début, qui a fonctionné par intermittence. وين استقبلنا الماتيريال وين شغلنا on a perdu les garanties, les délais de garantie. donc هذه قاعد تقام دراهم والناس مازالت مريحه ونورمال. يعني حتى نعاودوا نشرحوا هذا الشيء هذا. انا نعاهدكم ان الحصه هذه تكون حصه اخرى للطيران ماشي في كرايسس ولكن on va essayer de mettre au point une émission à thème. يعني نديروا حصه اللي هو التام تاعها الطيران. نهضروا على لي زايرو كلوب، نهضروا على لايرو موديليز كيف الطفل قادر نعطوا له يعني اون اكتيفيتي سان يشغل راسه مخه يخدم اون ماكيت الى اخره. كاين مختصين في الجزائر حتى اون فا اوفرير سيت كاباسيتي. اون فا بارلي دو لافياسيون اغريكول لان عندنا بلاد كبيره وعندنا فلاحه اون بيردو لافياسيون اغريكول. فلهذا نخصوا يعني مكان خاص في القناه ان شاء الله هذه للطيران حتى للماريتيم. يرى مختصين في الماريتيم لان المجالات هذه تهم الشبان الجزائريين تهم المواطنين. فنزيد نعمق في الشرح تاعنا. نتمنى كل الخير لكم. نقول لكم وشكرا الاستاذ بن الحل. بي بيانفوني نوتخ فوا. يعني اون فايسي دو كونتينيو سو ديبا لان لو ديبا راكم شفتوا حتى ساعه تاع ديبا ما كفاتناش لان مازال كاين مشاكل اخرى اللي ما تكلمناش عليها بالتفصيل. احنا ما نتهم حتى جهه او حتى انسان لان ما عندناش الحق ان نتكلم على الناس ولكن نتكلم على نشاط مؤسسات او مسؤوليه مؤسسات. لان الشيء اللي نخسروه كمال هو مال تاع الشعب الجزائري ماهوش مال حتى تاع واحد. يعني اريتي هذيك لي ديسكسيون تاع بكري اللي كنتوا تقولوا لنا on a réalisé ça sur nos propres fonds. Vous n'avez pas de propres fonds. Les propres fonds, c'est les fonds de l'État algérien et du peuple algérien avant tout. Donc كي ديروا حاجه بدراهم الشعب كملوها حتى ربي سبحانه يدوموندي لنا اننا نتقن العمل تاعنا. فاش نقول لكم صحه سهرتكم صحه سحوركم. فاذا العيد غدوه صحه عيدكم مالافونس. الى ما وش غدوه سنلتقي ان شاء الله مره اخرى ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.